اپنی اولاد صحیح ہویا نا تو لوکاں نے کیوں متاجگی ہویا علیکم سلام، کیا حال ہے پھول شاہ؟ خراما بیٹھے آؤں بے یارا پھول شاہ خراما آیا جی لالا پٹیاں دانی بس پھول شاہ بس یارا میرا کار بھی دل نہیں کرن رہی تے اس وجہ سے پھر اپنی پٹیاں دانی آ کے تے دوری جڑا تے بہ رہنا وا تے بس اتھے اپنا دل ولانا رہنا وا تے بس جڑا تا اللہ تعالی ایک ہی پتر دیتا او بھی دجال دیتا اس کیوں جی لالا تیرا پتر تے صحیح ہے او تے میں کدے آکھا ماڑا پر صرف او لوکا دنی اچھا نانا میری عزت کرنا نہ مو نی عزت کرنا سارا پریشان کیتے اس برباد کیتے اس سارا کار بس جڑی گل بھی آکھاں کچھ بھی میں ساگ چھوڑا تا مانگلیاں دسنا ماں نا تو دابا کچھ بھی نہیں پتا سارا کوئی ماں پتا اتو میرا دل پھر رونا خون میں آسو رونا کہ یار میرا ایک ہی پتر ہے تو یہ بھی میری عزت قدر نہیں کرنا میں پھر کتے وجا کس نے منتا کرا کون میرے گھر نہ کام کرے تو اس دکھ نی وجہ نال اج ماں اس نے بیمار ہے تو میں بھی مریض ہاں میں کی کرا اللہ رحم کرسی ہو جلالا
جل ملا تے انشاءاللہ اس واری میں سمجھا سا یار بس اس نے کہا پولیشا وجہ وے کہ اسی جڑ اپنے بچیاں بہت زیادہ حد تو زیادہ لاڈ اور پیار دینے ہیں ٹھیک ہے او موبائل منگنے ہیں اسی موبائل کین دینے ہیں او موٹر سائیکل منگنے ہیں اسی موٹر سائیکل کین دینا پاں اپنے اپ اوکھا کراں پر انہاں اے چیزاں کین کے دینے ہیں نا تو انہاں چیزاں نے وچ وڑوانے ہیں او بے اسا جائے ماں پیو نی قدر نہیں کرنے عزت نہیں کرنے احترام نہیں کرنے